هذا الواقع هو هذا اللي عايشين المسلمين. Alors, il y a au niveau de l'évasion et de la fraude fiscale quelque chose d'invraisemblable. وكل شيء مشبك. Si vous ne résolvez pas le problème de l'humain et de la qualité de l'humain, si vous ne résolvez pas le problème de l'équation politique, si vous ne résolvez pas le problème de la gouvernance dans sa globalité, arrêtez un peu le film. تجي تقول لي عمل l'inflation والامبل، انا وريتك اش جالس تنعمل المسلمين، هذا الشيء اللي قدامي تنعمل. Les textes sont les textes, ce que nous faisons part dans ces conditions. Et au contraire, je vais vous dire une chose, deux choses. أولا, dans le FSAP, qui est l'évaluation du secteur bancaire et financier marocain, quand ils terminent, ils vous disent vous êtes les talents hors de la région. Deux, nous apportons notre assistance technique toute l'Afrique occidentale et toute l'Afrique centrale. Kulchi, politique monétaire, stabilité financière, même les ressources humaines, même les problèmes de l'organisation, même au problème numérique, toute l'assistance directe. Tunis, Tunis nous demande toute l'assistance technique. Tunis, l'Ordon, Masr. Je sais que les banques ne sont pas dans le cœur des gens à travers le monde entier, pas seulement ici. Il faut comprendre qu'eux aussi sont soumis à des règles qui sont de plus en plus coercitives et qui fait que de plus en plus comme les résultats fin la rentabilité au fin هابطه. انا دابا عندي الفلوس تقول لي انفيستي في البنك، اقول لك لا انا انفيستي با في البنك، انا gouverneur. Les responsabilités deviennent très lourdes et la réglementation devient très lourde. Elle est lourde, la réglementation. Ceci dit, ça ne veut pas dire que je les absous, ولكن نكونوا يقينين على اننا تنحاولوا ما امكن ان التنافسيه ديالهم تزاد، على انه لا موبيليتي تكون، على انه لو سويفي دي ريكلاماسيون يكون، على انه دون دي ديلي. Mais en même temps, nous essayons aussi pour les catégories qui sont leurs clients d'apporter aussi notre contribution au titre de l'inclusion financière باش الناس تعرف شنو هو un bilan، باش تعرف شنو هو un crédit، باش تعرف à quoi il a appelé. Nous essayons sur le plan de l'éducation financière à faire une éducation financière. واش حنايا اللي تنصابوا les valises pédagogiques. Anna, je préside le conseil d'administration de la fondation marocaine de l'éducation financière. فيها وزير التربيه وفيها وزير التعليم وفيها وزير الماليه وفيها حنا اللي صوبناها. وتنعملوا لي كابسول بور فيلغاريزي هادشي راه يدي وحده راه ما تتكف. هادشي خصو لاش قلت لكم nous sommes appelés à faire un saut qualitatif sur le plan et de nos pensées et de notre structure mentale et de nos objectifs, de notre façon de travailler pour pouvoir combattre et relever les défis qui sont devant nous. Ça ne veut pas dire qu'il n'y a pas de choses positives qui ont été faites. Pas du tout. Alhamdoulilah, il y a la stabilité politique, il y a la stabilité sécuritaire. Et là, quand je vois l'Afrique, quand je vois où ils en sont, etc., et même d'autres pays. Je regarde, prenez la Tunisie, regardez la Tunisie. Et quand je discute avec le gouverneur de la Banque centrale de Tunisie, votre problème a été que le GTT ديالكم كانت dans le cadre ديال la transition وجلس لكم في الحكومة فوق كل مرة زيادة الفلوس تفلسوها.
ils sont à un niveau de dette invraisemblable. لذا ما يمكنش تعطي بلا مقابل. ما يمكنش اليوم إذا عطيتي شي حاجة خص المقابل. Vous voulez sur le plan social qu'on discute خصك تكون انت داخليا التفكير ديالك ماشي انا نقولها لك في لا ستركتور مونتال ديالك الدخول que je travaille pour le Maroc pour que le Maroc soit aussi compétitif. ça تدخل ماشي حساب سياسي او انا خصني نبقى او خصني تكون لي الكليونتيل ديالي او الى اخره. هادشي دزناه الا بقيتي هكذا ما غادي ننجحوش. ما ننجحوش بكل امان. ملي تقولوا لي هذه هي التجربه اللي عشنا. والله جي reçu un patron de syndicat suédois. قلت له quelles sont vos priorités. قال لي mais la compétitivité. ah oui قال لي bien sûr. قال لي c'est comme ça que j'assure les emplois. إذا ما عملتهاش ما غادي ندمج التشغيل ما غادي نستجبش الناس اللي عملوا فيا الثقة. وما المشاكل اللي مطروحة. أنا دابا غير قلتي لي البنوك. أنا هنا عندي النتائج للاستقصاء الذي أنجزه البنك الدولي حول المقاولات في 2017 بالنسبة للمغرب. معيقات تمويل المقاولات بالمغرب 2019 في أول رتبة الفساد 15.5%. نسبة الضريبة 15.2%. الإجراءات الضريبية 14.2%. القطاع غير المهلكل 9.1%. النقل 8.7%. الأراضي 6.7%. الكهرباء 6.3%. الولوج التمويل 4.3%. 2019 بنك مونديال الرشوة هي الأولى. مي سي نورمال. تعرف شي انا شنو نقولوا شي هذه الرشوة سي لا نيغاسيون دو ليتا دو دروا. لان تطبق القانون حسب الوجه. سي عبد الله والله الا وجهه مزيان سلكوا لي مع ما سيدي يخرج مع الباب وهذا الوجه هذا ما ضربوا الله اللي جالس لا انا مش تفلس انا تتفلس لا وراه كيف والله تفلس لنا الدعوه نتاعو. فوالا لي شوز كي سون اسونسيال. هادو هما لي شوز اسونسيال. تي البنك ديال المغرب في با لومبلوا سيدي هادشي انا جالس فيها هذا نهاري ونهاري وطالع هابط وبابا وانتصلتهم وشي عمل لك كوميسيون سير عمل لك الكونترول سور بلاص. شنو عملوا اذا تقبطوا لاموند واكثر من هادشي نجاوبكم غير الله يطول عمرك. ما تقوليش ماشي مواطن. سحب ذاك الكلمه تنعرفهم عندهم غيره على بلادهم بكل امانه. انا ما تعطوني ما تعطوني بالعكس انا النهار اللي خصني نضرب فيهم تنضرب فيهم. ما نقولوش غير مواطن. تراكمت الاشياء الى اخره يمكن لا تحسن نجيبوهم لهنا ونجلس معاهم ونتناقشوا باللي هي احسن ونشوفوا شنو يمكن تحسن. الناس عندها شي ملفات عطاوهم منا اللي تقول لك لا انا كذا وجاو قالوا لي كذا. ويلا سيدي جيب لي اعطيني انا نشوف. عندنا لي ريكلاماسيون تيجونا حنايا ولا ترك كل وحده انا جا لا نوت وتنصيفطها لا سوبرفيزيون بونكير تقول لها عمل شوف هذا فين وصل شنو هي حكايته. لذا ما نخرجوش بواحد une impression totalement négative ou noire. J'estime qu'il y a des gens de très haute qualité dans ce pays. بكل أمانة. وكنا ما خصناش تكون عندنا مزايدة بالنسبة للمواطنة ديالنا. هذا تيحب أكثر أو أنا تنحب أكثر أو كذا أو كذا. ولكن تجربة هذا العبد من البلان ستركتورال اللي قلتيه. كيف قال له هذاك إذا كان الكذب وينجي فصدقه أنجى. المغاربة كلهم الحقيقة.
ولو مرة، ولكن كون منضبط مع داك الشيء اللي تتقول. بالله حتى يعملوك فوق راسك، واخا ما تبقاش في المسؤوليه، خذوها مني بالله، واخا ما تبقاش في المسؤوليه، الا كانت عندك المصداقيه ديالك الا تعملوك هنا. بطبيعه الحال اذا تتكذب عليهم هذاك شكل اخر، وقابلينها، وشعب من ابدع ما يكون تيحمد الله، تيقول لك اسيدي ربي فرق رزق، والحاله اللي صعيبه غادي ربي يسهلها من بعدها. واش انا قلت لجلاله الملك الله يرحمه، قلت له هاد الشعب بالكرامه ديالو، قال لي تسمعني فيها، قل له شوف منين دزنا، شحال ديال الجفاف، ولي طو دانتيري ا 20 في ذاك الوقت، البترول في $30 في ذاك الوقت، وحنايا بريسك اجونو وعندنا الصحراء. قلت له دخل شي واحد اعتكل عند شي واحد ديال شي واحد، دخل شي واحد قتل شي واحد، هذا هي الكرامه ديالو، ولكن خصنا نصونوا الكرامه ديالو. لذا هذيك هي الخلاصه التاليه اللي قلت لك، ماشي معناه السياسيين كل واحد يكون عنده الاتجاه، ولكن تكون نيه حسنه، واللي تقول عملوا، وداك الساعات الكمال على الله. انا صعيب نوقفك لان الموعد الاول ديالك داز، الموعد الثاني انا ما عندي ثمن نبقاو معاك هنا. لا انا كون ما قال ليش عنده موعد ان شاء الله تنخليه يتكلم حتى المغرب.